अस्सलाम वालेकुम दोस्तों, टीम मलूक शाह व्लॉग की जानिब से एक मरतबा फिर हाजिर खिदमत है। मैं हूं आपका दोस्त जमील अहमद और मेरे साथ मेरी टीम भी शामिल है। जैसा कि आप जानते हैं आज 12 रबीउल अव्वल है और आज हमारे प्यारे नबी हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के यौम पैदाइश का दिन है। और जैसा कि आप जानते हैं कि हमारा जो यूट्यूब चैनल है उसका नाम टीम मलूक शाह है। और ये मैं आपको बताता चलूँ, हमने ये चैनल का नाम अपनी बस्ती के नाम पे रखा था। और अभी जो है कुछ देर में जो रैली जो स्टार्ट होनी है, यहाँ से चलना स्टार्ट करेगी, वो भी हम आपको स्टेप बाय स्टेप दिखाएंगे इंशाल्लाह। आप साथ जुड़े रहिएगा, वीडियो को स्किप मत करिएगा। और आप देखना कि हम बस्ती मलूक शाह से कहाँ तक जो हमारा फिनिश पॉइंट है हम जाते हैं, और इंशाल्लाह आपको इस वीडियो में बहुत मज़ा आएगा। और चलिए अपने सफ़र का आगाज़ करते हैं। वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है। वो शम्स दुहा चेहराए अनवर की झलक है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है। हाँ मेरा नबी है, वो मेरा नबी है। वल्लैल सजा गए सोए हजरत की लचक है, वह शम्स दुहा चेहराए अनवर की झलक है। वल्लैल सजा गए सोए हजरत की लचक है। आलम को जिया जिसके वसीले से मिली है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है। हाँ मेरा नबी है, वो मेरा नबी है। अहमद है मोहम्मद है वही ख़त्म रसूल है, मखदूम मुरब्बी है वही वाली कुल है। अहमद है मोहम्मद है वही ख़त्म रसूल है, मखदूम मुरब्बी है वही वाली कुल है। उस पर ही नजर सारे ज़माने की लगी है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है, वो मेरा नबी मेरा नबी मेरा नबी है। हाँ मेरा नबी है, वो मेरा नबी है। उनका मांगता हूँ जो मांगता नहीं खोने देते, उनका मांगता हूँ जो मांगता नहीं खोने देते। ये हवाले मुझे रुसवा नहीं होने देते, ये ख़वाले मुझे रुसवा नहीं होने देते। उनका मांगता उनका मांगता हूँ जो मांगता नहीं खोने देते, उनका मांगता हूँ जो मांगता नहीं खोने देते। ये ख़वाले मुझे रुसवा नहीं होने देते। बात करता हूँ तो आती है महकते, बाकी बात करता हूँ तो आती है महकते बाकी। मेरे लहजे को वो मैला नहीं होने
ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، یہ خوالے مجھے رسوا نہیں ہونے دیتے، ان کا منگتا جہاں بھی ہو وہیں سے جو صدا سرکار سنتے ہیں، سرے آئینہ سنتے ہیں، پسے دیوار سنتے ہیں، میں صدقے جاؤں کی رحمت للعالمین کے پکارو چاہے جتنی بار وہ ہر بار سنتے ہیں، میرا ہر سانس ان کی آہٹوں کے ساتھ چلتا ہے، میرے دل کے دھڑکنے کی بھی وہ رفتار سنتے ہیں، مظفر جب کسی محفل میں ان کی نعت پڑھتا ہوں، میرا ایمان ہے وہ بھی میرے اشعار سنتے ہیں، هو الحبیب الذی ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم، مولاي صل وسلم دائما أبدا على حبيب خلقی کلہم، میں گدا تو بادشاہ، میں گدا تو بادشاہ، میں گدا تو بادشاہ، بھر دے پیالہ نور کا، نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا، کاف کے سوہا دہن یاب رو آنکھیں عین صاد، کاف حیا عین صاد، ان کا ہے چہرہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آقا تو گئے نور تیرا سب گھرانہ نور کا، محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں، مرجھایا نہیں کرتے، زباں پر شکوائے رنجو علم لایا نہیں کرتے، نبی کے نام لیوا غم سے گھبرایا نہیں کرتے، یہ دربار رسالت ہے یہاں اپنوں کا کیا کہنا، یہاں سے ہاتھ خالی غیر بھی جایا نہیں کرتے، مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق، لیہم سلام اس پر کہ جس نے بے قصوں کی سونا من موڑا اج دنیا تے آیا، میرا سونا من موڑا اج دنیا تے آیا، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا محمد، کعبے دی چھت تے چڑھ کے جبریل نے جھنڈا لایا، سب پڑھو درود نبی تے مولا نے فرمایا، میرے
میرے رب نے پوچھ پوچھ کے میرے رب نے پوچھ پوچھ کے آقا نو آپ سجایا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد میلاد ہے میلاد میلاد ہے میلاد قسمت نو جگاؤندے نے قسمت نو جگاؤندے نے جڑے میرے آقا دا جڑے میرے آقا دا میلاد مناؤندے نے میلاد مناؤندے نے اج سارے عاشق رل کے گلیاں بازار سجاؤ محبوب خدا دا آیا گج وج کے نعرے لاؤ او عرفہ او والا او عرفہ او والا او رحمت والا آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا محمد پتھر بھی کلمہ پڑھ دے سورج بھی کرے غلامی سب حور و ملائک رل کے آقا نو کرن سلامی سو رب دی ایڈا رتبہ سو رب دی ایڈا رتبہ کسے اور نبی نہیں پایا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد ہے میلاد میلاد ہے میلاد میلاد ہے میلاد فلک کے نظاروں زمیں کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے ہیں اٹھو بے قرارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے ہیں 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 انوکھا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے بادشاہ ہو ارے کج کلاؤ نگاہیں جھکاؤ بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابہ یا سیدی یا حبیب آتی اللہ و آتی رسول اللہ سے حضرت عیسیٰ موسیٰ علیہ السلام اللہ دا جلیل القدر نبی ہے کلیم خدا ہے اللہ سونے نال کلام فرمے دے سیدنا موسیٰ علیہ السلام نبی سے دی امت جا شانہ اپنی سونی کتاب دے اندر جو پڑھے نے سے تا دعا مقدار رہ گیا اللہ سیاں میں کوئی سونے نبی سے دی امت جو کرتے اٹھاوے میرے محبوب دی محفل ہوندی ہے نا جی مالبا رحمت والے نبی دا دیدار ہوگا اصحاب دا اکھی بھی تلاش ہوندی ہے کہیں اصحابی کو بے چینی کہنا ہوندی ہے اے پرایا سا ہے آج ہے تے کل کہنی کہ کوڑے دم دا کیا بھروسہ بندیا دم آیا آیا نہ آیا دم دے مہمانوں ہو سکتے اگلے سال آپا نہ ہو نبی سیدی ولادت ایوے جشن نبی سیدہ خوشاں اللہ سید ہر مسلمان کو ہر دور کے نصیب فرمائے
درود پاک پڑھو میرے آقا دوتے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. ایک حضور دی جابر دی خوشی، ایک حضور دے میلاد دی خوشی، کل الجمعہ دی کل نماز دی خوشی، کٹھے میل بہن دی خوشی. اللہ تبارک و تعالی عالم اسلام کے دکھڑے دور فرماوے اور نبی سے دی امت کو اپنی سلامتی عطا فرماوے. وما علینا الا البلاغ. ساؤنڈ نکال، آواز ساؤنڈ پر ہاں آواز یہ نہیں کہتے آپ ایسا کوئی دیر ذوق نواں کر پیدا دیندے کتوں آواز بننی نا اڑے ذوق نواں کر پیدا دیندے قرب دا طے کر قیدا دیندے ظفر مدنی دا میلاد منی جے قبری دے وچ بھی فائدہ دیندے. بس اور پھر سے دوباری دوستو اے سارے دوست قاری اختر صاحب جنہ بہوں خوبصورت کتاب نے سونے نبی دی شان بیان کیتے. دوستو جی میں ساری ٹھے ہوسا ساری ویڈیو اساں سٹارٹنگ پوائنٹ بلاتے اینڈ تک سن دکھائے سے. امید کافی سن ویڈیو پسند آئی ہو سے اور ہی دے نالے عید میلاد النبی دا جلوس احترام پذیر ہے. اگر تسوں کا ساری ویڈیو اچھی لگی ہوئے تو ہی کو لائک کمنٹ شیئر کر دی ویڈیو. انشاءاللہ مل ڈولا ایک نئے ولاگ دے ساتھ. ہی کہتے ہیں خدا حافظ.